منی جان، اے کوئٹہ بیتگ ہچ وش نہ انت۔ اے کوئٹہ ءِ سارتی، اے وشیں موسم، اے تر ءُ تاب، بل تو گون نہ ئے نا، پورا پہ من یک دوزہے۔ منی جگرک، من ٹکٹ کتا، درآیگ ءُ پیداک آں۔ من اد ہچ بے تو وش بوگ ءَ نہ ایں۔ بس من در کائیں کاں، اگہ ترا کار چیزے ہست نہ بگوش۔ اے جنین کجا شو؟ پاکیزہ؟ او پاکیزہ! رسیت لا نہیں۔ اے بارے کجا چادر کپتا ادا؟ ایشی آوے کہ آرام نے، سجیں روچ نیٹا پانگے پزلے گا۔ دے کار دندا۔ اے چی؟ تو منی کتا وانگا شری سرا بوانی کہ من ترا یلہ دیگا روگایاں۔ او منی شوہازا مکن، او منی رندگیریا مکن۔ من ترا چہ بیزاراں۔ تو وتی واسطہ ہمسفری شوہاز کنے بکن۔ او منی رندا ہچ وڑا میا۔ تو منی رندا بیائے کہ من دیست نہ کنے۔ من ترا چہ سک سک بیزاراں، تو منی قابل نہ ئے۔ او خدا حافظ، من شتاں۔ تو ہرچی کنے بکن گڑا۔ بائے۔ نوں منی تماشا ایں۔ تئی بہت منی نصیبا محبت نہ لکھتا، تو روے جنداں برو من نوکیں ملتا۔ برو برو، اللہ باوٹے تو۔ صبر کن، پوریں کیں شیوتی۔ ہلو، آں جانو، چون ئے تو؟ اللہ ترا شکر بکاں۔ نو تماشے من تئی مئے راہ کنٹک درک۔ آ ترا پیسر من لوگ یک ترسے، نو ہچ پریشان مبو، ای شو۔ کجا شو دے، کجا رو مات بتن لوگ شو۔ پر لکھت گئے کہ من رندام یا برو ہما گو گٹور نہ ورے۔ نو من ترا بانور کئیں، نو من ترا بانور کئیں، گلابی پشکا تیار کن۔ چے گوشتا تو؟ آؤ، تو پیسر ترستگ، نو ما ترس شو۔ آؤ، ما جان شودیں، بس جان شودیں، کئے ہمود کرا نو۔ او شہر وشیں وڑا حیال بدارتگا۔ شیما۔ برو اللہ ءِ باہوٹ ءَ۔ سریگا سرا کاں وتی ما پراں رند۔ من چچو اعتبار کتا ایشی سرا، من چچو یقین کتا، من نزانت منی پشت ءَ یکے داشتگے۔ من گوشتا اے منی مجنون، من ایشی لیلا۔ اے پراد من شیرین، من نزانت۔ چہ وائس گپ دگراں، چہ دیم ءَ گپ دگراں۔ نوں مرچی من یقین بو کہ من چچو دوستی بی، ہچ من دوستی نہ بی۔ وسرا روزگار بوتگ۔ من چچو یقین کت ایشی سرا۔ منی پلو، منی جان، منی پاکیزہ پل، من بے ترا چون باں؟ انچو کہ ماہیگ بے آپ ءَ نہ بی، انچو کہ انسان بے گوات ءَ نہ بی، من بے ترا ہمے وڑاں۔ منی جان، اگاں تو ٹپتگ ات ئے، شریں وڑے بہ ٹپتین ئے، پردہ پشت ءَ دوئیں پاد ظاہر اتاں۔ تو گوشت کہ اداکارے ما انیتا جلیل آں، بلے منی جان، تو پہد بھیا اداکار نہ دیتا، پہد بھیا شاگرد ما۔ ہاں، تی چم مارچ بوتا نہ بوتا۔ ممر، وترا مکوش، منی سر دردائیں، من روگایاں جان شودگا، چائے پکم کائیں۔ منی پلو، I love you. اوہ، I love you too. نوں من زاناں شی من دوست بی۔ ما اشکا ای آزمائینگ ءِ کوشش کتا۔ یا اللہ، ہرچ دہ جن و مرداں ہمے وڑا تپاک بکن۔ اوہ۔